گیشی رپورٹ کنگئی ساجد نور۔ جی ساجد نور، چی تفصیلات اے حوالے چے؟ جی، اے تلار چیک پوسٹ کہ اودا پسنی یا گوادر، تربت ءِ نیام ءَ یک چیک پوسٹے، چونائی چیک پوسٹ ءِ سرا پاکستان آرمی نندوکیں، بلے مروچی باندا اودا پاکستان کوسٹ گارڈ ءِ کارندہ ہم تلار چیک پوسٹ ءَ نشتگاں و اودا وتی ناکاہاں جتا۔ ہاسیں رنگے ءَ ایرانی تیل بروکیں گاڑیاں سک تنگ کنگایاں۔ مروچی شتگتیں ما آنگو تر و تاب کتگا تلار چیک پوسٹ ءَ کم سے کم 300، 400 گاڑی اودا اوشتوکیں، اودا مزنیں کچے ءَ گاڑیانی ڈرائیور ہم ہموداں گوں نشتگاں، زھرشانی کنگا۔ آیانی گوشگ اش انت کہ تلار چیک پوسٹ ءَ آیانا استیں، آ ادا وہدے کہ گوادر ءَ درکایاں، دیم پہ تربت ءِ نیما روگا باں، گوں تلار چیک پوسٹ ءَ اودا پاکستان کوسٹ گارڈ ءِ کارندہ استیں، آیانا سک باز تنگ کناں و آیانی سرا لٹ شاپی کناں، آیانا جناں، آیانی گاڑیانی کانچاں پروشاں۔ ڈرائیورانی گوشگ ہمیشہ، ڈرائیور اے ہم گوشگا اتاں کہ تلار چیک پوسٹ ءَ چہ پیسر کہ اودا کارواٹ ءِ چیک پوسٹ ءَ اودا ہم کوسٹ گارڈ نشتہ، آیاں ہمے اودا کوسٹ گارڈ ءِ سرا الزام جتا کہ آ یک گاڑی ءَ چہ 10,000 روپیہ چہ برز زوراں و آیانا دیما روگ ءِ اجازت دیاں۔ وہدے کہ تلار چیک پوسٹ ءَ کایاں، گڑا ادا پاکستان کوسٹ گارڈ ءِ ایدگہ اہلکار کہ استاں آیانا دیم ءَ روگ ءَ نیراں، لٹ شاپی کناں۔ نوں ہمے سبب ءَ کہ اودا تلار چیک پوسٹ ءَ مرشی گپڑے گاڑی اوشتاتا، اودا ہرچی کہ گاڑیانی کارندہ آں، ڈرائیوراں اودا زھرشانی کنگا آں پاکستان کوسٹ گارڈ ءِ ہلاپ ءَ۔ جی۔ جی، باز باز منتوار آں ساجد نور تفصیلات دیگ ءِ واسطہ۔